قرآن دا پہلا سپارہ اٹھا۔ اللہ فرمائے، ربنا وابعث فیہم رسولا، لفظ رسول ہے، اے میلاد۔ ݙوجھا سپارہ قرآن دا اٹھا۔ اللہ فرمائے، کما ارسلنا فیکم رسولا، اڳوں لفظ رسول آئے، حضور دا میلاد۔ تریجھا سپارہ قرآن دا اٹھا۔ اللہ فرمائے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ۔ اڳوں لفظ رسول آئے، حضور دا میلاد۔ چوتھا سپارہ قرآن دا اٹھا۔ اللہ فرمائے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اڳوں لفظ رسول آئے۔ پنجواں سپارہ قرآن دا اٹھاؤ، ورقے پھولو۔ اللہ فرمائے، ولو انہم اذ ظلموا انفسہم جاءوک فاستغفروا اللہ واستغفر لہم الرسول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳوں قرآن دے ورقے پھولو، اللہ دا قرآن دا مطالعہ کر۔ اے او محبوب ہے جیندا ہر سپارے، ہر صفحے دے اُتے اللہ ذکر کیتا۔ الحمد دی الف توں لا کے والناس دی سین تک اللہ محبوب دی ذات تے قرآن نازل فرمائے۔ آکھو کلام رب دا ہے تے سہرا میرے مصطفیٰ کریم۔ سبحان اللہ۔ وے آیا محمد تے قرآن آیا۔ واہ واہ، واہ واہ۔ اے قرآن کیندے صدقے ملی؟ سبحان اللہ۔ سوہݨے نبی دے صدقے۔ سبحان۔ آیا محمد تے قرآن آیا، آیا محمد تے قرآن آیا۔ شب برات آئی، رمضان آیا، شب برات آئی، رمضان آیا، آیا مدنی تے رات ہئی سوار دی۔ اڄ آمد مدینے والے یار دی۔ 12 ربیع الاول دی رات رب اعلان ٻیٹھا کریندے کائنات دے اندر۔ اللہ فرمائے، فرشتیو، مبارکاں وی ݙیو چا، میری یار دے آمد دے اعلان ہی کرو۔ سبحان اللہ۔ حضور دی آمد دے اعلان تھیندے پئن۔ میں ہیں واسطے میرے سڄݨو تہاکوں مبارک ݙینداں۔ حضور دا ذکر منائے وے، سجائے وے، سوہݨے دا میلاد منائی ٻیٹھو۔ حضور دی بارگاہ دے اندر اپݨا لسٹ which ناں لکھوائی ٻیٹھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں آیات پڑھیے نا، اللہ فرمائے، واذکروا نعمت اللہ علیکم۔ سبحان اللہ۔ میری اوں نعمت دی یاد مناؤ، ذکر کرو۔ میری نعمت دا ذکر کرو، یاد مناؤ۔ کیڑھی نعمت ہے؟ ڳݨ سڳدے ہیں اللہ دیاں کتنے نعمتاں ہیں؟ آکھو، اتنے نعمتاں ہیں، اساں شمار نہیں کر سڳدے۔ قرآن آہدے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اللہ فرمائے، میریاں نعمتاں ڳݨݨ ٻہہ ونڄو، شمار کائنا کر سڳسو۔ اتنے میریاں نعمتاں ہیں۔ اے اکھ دا نور ہے، رب دی نعمت ہے، زبان ہے، رب دی نعمت ہے، ہتھ ہن، رب دی نعمت ہے۔ اللہ اساکوں سوہݨا بݨائے، شکل بݨائی ہے، رب دی نعمت ہے۔ اور نبیاں دے وچوں اللہ تعالیٰ نبیاں دی امت دے وچوں ساکوں امت مصطفیٰ بݨائے، رب دا احسان ہے۔ میرے دوستو، اللہ فرمائے، میری نعمت دا ذکر کرو۔ اے مولا، تیری نعمت کیڑھی ہے؟ کوئی وضاحت کریں ہا۔ قرآن آہدے، میں ݙسینا تیکوں جو رب دی کیڑھی نعمت عظمیٰ ہے۔ اللہ فرمائے، اذ کنتم اعداء، او میری نعمت دا ذکر کرو، جیندی آمد کنے پہلے ہک ݙوجھے دے دشمن ہاوے، قتل و غارت کریندے ہاوے، جھڳڑے فساد کریندے ہاوے، خون ریزیاں کریندے ہاوے، آپس دے اندر پیو پتر دا جھیڑا فساد عام ہا۔ اللہ فرمائے، فألف بین قلوبکم، میݙا سوہݨا محبوب کریم ہے، میݙا لجپال نبی ہے، رحمت والا نبی ہے۔ حضور دشمنیاں مٹیندا ڳئے، میݙا پاک نبی محبتاں ونڈیندا ڳئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ آکھو، ایݙی محبت ونڈائی ہے، ایݙی رحمت ونڈائی ہے، اپݨے تاں اپݨے رہ ڳئے، دشمن جو در تے آئے، میرا نبی استقبال وی کیتے، حضور چادر ہی وچھا تے ݙتی۔ واہ واہ، سبحان اللہ۔ حضور دی رحمت دا ہک ڳالھ ذہن اچ آندی پئی، سݨائی ڄلاں۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ عکرمہ ابو جہل، ابو جہل دا پتر ہے جیندا ناں عکرمہ ہے۔ ابو جہل حضور دا وݙا دشمن ہے۔ مکے دے اندر وݙا دشمن، کائنات دے اندر میرے نبی فرمائے، جیویں فرعون موسیٰ علیہ السلام دا دشمن ہا، ایویں ابو جہل میں نبی دا دشمن ہے تے وݙا دشمن ہے۔ تے عکرمہ وی حضور دی دشمنی کریندے، مخالفت کریندے۔ کئی صحابہ کوں جیڑھا ہے شہید کیتا۔ حضور سئیں فرمائے، اے میرے صحابہ، میں ہاں تاں رحمت والا نبی، پر ابو جہل دا پتر عکرمہ میں نبی کوں اتنے تکلیف ݙتی اس، میں آرڈر ݙیندا پیاں، جتھاں لبھ پوے، ایکوں قتل کر ݙیواہے، میرے کنے پچھݨ دی ضرورت ہی کائنی۔ ایݙا رحمت والا نبی، جیندے رستے تے کنڈے وچھائن مئی، روزانہ کنڈے سٹیا۔ حضور سئیں ولا بیمار جو تھئے، میرا نبی پچھݨ ڳیا کھڑے۔ دروازہ کھڑکائے نے۔ تے میرے دوستو، صحابہ حضور کوں ایویں ہتھ جوڑے، ہیں لڄپالا، اے روز کنڈے سٹیندی ہے، رستہ اوہو ڄلدے وے، کوئی ٻیا بدلا تے ڄلو۔ حضور سئیں فرمائے، او انتظار کریندی ہے، میں اوندا دل ݙکھاواں؟ کئی ݙیہاڑے کنڈے نسی سٹے، تے نبی سئیں پچھے، او مئی نظر نہیں آندی، سوہݨا بیمار تھی ڳئی ہے۔ فرمائے نے، بعد اچ ٻیا کم کریسوں، پہلے ہوکوں پچھݨ ڄلوں، متاں کہیں شے دی ضرورت ہوویس، کہیں نہ گھنا تے ݙتی ہووے۔ دروازہ کھڑکائے، مئی پچھے، کون؟ انا محمد رسول اللہ، میں اللہ دا نبی محمد عربی آیا کھڑاں۔ مئی کمبدے کمبدے در کھولے، کمبدی کھڑی ہے۔ حضور سئیں فرمائے، اماں خیر ہے، کیوں کمبدی کھڑی؟ سوہݨا بدلہ گھنݨ آئے وے؟ فرمائے نے، نہ اماں، میں بدلے گھنݨ نہیں آیا، میں محمد دعا ݙیوݨ آیا۔ کہیں شے دی ضرورت ہوئی تاں حکم کر۔ آہدی، لڄپالا، جنہاں دی خاطر میں اے جیڑھے تہاݙے اتے زیادتیاں کریندی رہ ڳیاں، او تاں پچھݨ نہیں آئے۔ حضور فرمائے، او ہنائیں دا کم ہے، اے میں محمد دا اخلاق ہے۔ اللہ اکبر، سبحان۔ کیا ہووی ݙس؟ آہدی، سوہݨا کوئی پاݨی پلواؤ ہا، میرا مشکیزہ خالی ہے۔ حضور سئیں پچھن مشکیزہ چا تے۔ صحابہ گھنݨ پن سئیں، اساں بھر آندوں۔ حضور سئیں فرمائے، نہ، کنڈے میݙے اتے سٹیندی ہئی، پاݨی وی میں اپݨے رحمت والے ہتھیں نال پیساں۔ سبحان اللہ۔ حضور سئیں جیڑھے ویلے پاݨی بھرے، سوہݨا مصطفیٰ کریم چا آئے، آپ ایویں پیالے چ پیش کیتے مئی کوں، اے گھن بی بی پاݨی پی، قسم رب ذوالجلال دی، جیویں گھٹ اندر ڳئے، کفر مݙیاں چیندا ڳئے، اسلام دیرہ لیندا ڳئے۔ ڈھٹھی حضور دے قدماں اچ، آہدی، لڄپالا بھلی رہ ڳئیاں، بھلی رہ ڳئیاں۔ سوہݨا سبحان اللہ۔ پڑھا چا، نوکرانی وی بݨا چا، جنت دی ضمانت ہی ݙے چا۔ میرے پاک نبی فرمایا، اماں مبارک ہووی، کلمہ پڑھدی پئی ہیں، جنت دے اٹھ دروازے ہن، جیڑھے دروازے کنے گزرسیں، میݙے حسین دی اماں زہرا تیݙا استقبال کھڑی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، قاری صاحب، سبحان اللہ، استاد جی۔ ایݙا رحمت والا نبی۔ سبحان اللہ۔ میرے دوستو، قربان ونڄاں، جݙاں حضور آرڈر فرمائن، عکرمہ جتھاں لبھے کوں قتل کر ݙیو، میرے کنے پچھݨ دی ضرورت کائنی۔ پتہ لڳے عکرمہ کوں، حدیث پاک اچ آندے گھر ڳئے، گھر والی کوں آہدے، جلدی کر، میݙا سامان پیک کر۔ پچھدی کھڑی ہے، عکرمہ خیر تاں ہے؟ اچانک تیاری، فرمائے نے، ہا، میں یمن وینداں، تیݙے پاک نبی میݙے قتل دے آرڈر کر ݙتن۔ تے صحابہ میکوں ڳلیندے ودن، میں جیویں ملساں میکوں قتل کر ݙیسن۔ میں یمن ونڄݨے، ملاقات the time ختم، اڄ دے بعد جے زندگی ہوئی تاں ملسوں، ورنہ میݙی آخری ملاقات ہے۔ میݙے سڄݨو، جݙاں دھیاں سݨیے، پتراں سݨیے، دھیاں روندیاں کھڑن، پتر روندے کھڑن، بابا ساکوں چھوڑی ویندیں، ساکوں چھوڑ تے پیا ویندیں، ساݙا گھر ویران تھی ڳئے، کون ساݙی سنبھال لاسی؟ اللہ۔ اے ابا۔